فضلا وليس أمرا، ادعمونا بلايك للفيديو واشتراك بالقناة. ليو ميسي، ميسي جول، ميسي جول، ركلة جزاء تمنح الأفضلية لنادي برشلونة. ليو ميسي يسجل الهدف رقم 119 في مشواره على مستوى دوري أبطال أوروبا، ويسجل خامس أهدافه أمام نادي بالعرضية، ولمسة، فرصة خطيرة، جول الفرنسي كيليان مبابي. ما هذا الجمال، ما هذه الأناقة، ما هذه الفنيات، ما هذا خطيرة، جول خطيرة، جول مبابي، جول مبابي، عاد إليكم من جديد بطل الليلة كيليان مبابي، الفنان مبابي، حطها مبابي مرة أخرى يا تير شتيغن، جاك مبابي يا تير شتيغن بعد نقلة سريعة وهرب إيطاليا من فلورنسي. مبابي أحلى متابعة، يمنح الأفضلية الباريسية. إذن تلعب هذه الركلة مرفوعة، الكرة، جول، راسية إيطاليا تمنح الثلاثية لفريق باريس سان جيرمان. قلت لكم بأن باريس سان جيرمان لا يكتفي بالهدفين، بل يحاول ويحاول من كورت جول، كورت جول من صلاح. هذا هو صلاح يا سادة، محمد صلاح كالعادة عنوان النجاح، هو الكل في الكل، هو حاضر ليفربول، هو صلاح المهول، الهدف والجول، ماني ماني، الهدف الثاني، نار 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 ليفربول، هفوة قاتلة من أوباميكانو في الأراضي المجرية. ليفربول بالثنائية يتحدى الفرقة الألمانية، الليفر ينسى جناحه المحلية ويستمتع بأقدامه الأوروبية، بأقدام ماني، بصلاح وفيرمينو، أحمر اللون الليلة، رهيب. يمشي بالكرة يوصلها، هاني هذه خطيرة، وبالراس، والهدف الأول، هذه خطيرة، والهدف الأول عن طريق مجدي أفشا في الدقيقة 57. أفشا يختتمها ويفتتحها، الأفشا يفتتحها في 2021 أخيرا بعد أكثر من 10 محاولات. هنا كرة في الإطار، وهنا كرة كهرباء، والهدف الثاني يا كهرباء، والهدف الثاني يا كهرباء، القاهرة منورة بكهرباء، والأهلي منور القاهرة ومصر ومنور أفريقيا بالهدف الثاني. 2-0، المباراة تنتهي في 5 دقائق، انهيار معنوي ودفاعي، قلت لك لن تنتهي 1-0، هناك مساحات الآن في المريخ. واخير استنيت صاحبك باش تحل الشبكه يا بواليا، واخير استنيتني باش تفرح جمهورك يا بواليا. 3-0 للاهلي، و 3-0. خلينا نتكلم معاك يا مذيع المباراه. 3-0 للنادي الاهلي، فماش تسلل، والتر يضرب ويسدد ويسجل، كورة بين اثنين، السولية لوالتر، جماهير الأهلاوية. Передача великолепная, удар и 1-0. Армения открывает счет в этом матче, а мы ведь неспроста вспоминали всякие сенсации.
Девятая минута, и лучший вратарь мира Мануэль Нойер пропускает вот так рано. Уве Нойхаус смотрит на табло и, наверное, жалеет, что матчи не длятся 9 минут. Подает автор гола, удар, 2-0! Вот это да! И это Амос Пайкер! Это он забивает. В этом сезоне это его первый гол. Больше того, это вообще его первый мяч за Армению. Амос Пипер, прошу прощения. И обратите внимание на реакцию Уве Нойхауса. But it didn't. Alaba, Lewandowski, moving better. Oh, that's unbelievable, even for him. They are on the score sheet. Sané couldn't score, but the successor to Hoeneß, another of the all-time great centre-forwards here, has just produced another quality finish. Oh, it's brilliant from Lewandowski. I mean, Sané should have scored before. The target is 40, and he's well on target for it. But what about this at the other end? They've gone down the other end and scored again. And it's Gbawa. It just keeps getting better here for Arminia Bielefeld and Neuhaus. Well, this is really poor defending by Buna Sarr. Gets beaten so easily by Virgilsammer. Good hold-up play. Is he onside? I think it might be Davies playing him onside on the far side. But he just beats Buna Sarr. Sané, it's a good ball. Oh, fabulous finish. Corey Tolisso arrived to head it in. And Bayern have scored again in this second half, but still they trail, and more is needed. Yeah, I mean, you know when Leroy Sané gets the ball in a wide area, he wants to cut back onto his left foot and bend the ball in. It's whether, as a defender there, you move your line. So as he takes that... Leo Sané, just a bit too quick for Larsson. What a finish on the end of it. 3-3. Alphonso Davies celebrates, and he is one who has stood up in this mini crisis tonight. He has been excellent, and it's due reward. This is a brilliant finish from Alphonso Davies, because this comes in really quickly. You can't have been expecting it. Sané gets to the byline. 30 مرة 1000 دقيقة لم يسجل فيها تلعب هذه الركنية والثاني جول الثاني يا فيرنر لتو كنت تتكلم عن صيامك عن التهديف وعن غيابك عن التهديف بعد 1003 دقائق في الدوري الإنجليزي الممتاز أنت تسجل بعد 1000 دقيقة وما يزيد عن 1000 دقيقة في الدوري الإنجليزي الممتاز كمال المنطلق إلى بالعرضية جول هدف أول للمصري البورسعيدي مع الدقيقة 44 أحمد جمعة يوقع في مرمى فريق المنصورة في مرمى فريق لعب له من قبل علشان كده رفض أمام الأهلي والخسارة 2-1 يبعث الهدف الثاني عاطف يتألق وإلى شباك المنصورة هدف ثاني مع الدقيقة 78 هدف ثاني مع الدقيقة 78 من كرة ثابتة ملعوبة عاطف نصحي يتصدى لمحاولة أحمد شديد ناوي الكرة اللي عبرت إلى شباك الحارس حدود منطقة الجزاء التقدم للهدف الثالث يظهر عمر كمال عبد الواحد هداف الفريق في الدوري الممتاز وبتسجيله لأربع أهداف في مرمى مصر المقصة وأسوان وغزل المحلة وآخر أهدافه كان في مرمى المقاولون العرب ها هو كرة اتلعبت إلى باسم محاولة الاستلام إلى بيكلي وبيكلي في الشباك هدف أول لفريق مصر للمقصة رغم محاولة دبش للمنع باليد أو بالقدم أو احتساب ركل جزاء ربما لو احتسبت ممكن تضيع لكن الفرصة ما تضيعش على بيكلي والثانية في التغطية جاك بيسان ما يخدهاش تتسدد وضرب الجزاء
ضربة الجزاء يقول الحكم السابق السالمي لصالح الأولمبي البيجي. هاي إعادة، شوفوا جاك بيسان، فما متابعة، سقوط البنيني هاي من زاوية أخرى، شاهدوا الإعادة هذه بعض اللقطات وإعادة العملية اللي أعلن على جزاء. هاي من مراد الهذي، مراد الهذي ويسجل رغم محاولة أيمن دحمان. مراد الهذي على يمين حارس النادي الرياضي الصفاقسي يفتتح النتيجة لصالح الأولمبي على ضرب الجزاء وإعادة أيضا لتنفيذ، رغم أنه أيمن دحمان لمس الكرة باليد اليمين، التسديدة كانت قوية استقرت في الجهة اليمين. وعاد من البرتغال الى سموحه، كره جوه منطقه الجزاء في منتهى الخطوره، جول جول جول. احمد عبد القادر يواصل التالق، يواصل التهديف، ينفرد بكره من جوه منطقه الجزاء من الجهه اليسرى، يفحص كل زوايا محمد العربي ويلعبها بمنتهى المهاره والهدوء والاقتدار، واتلعبت الكره جوه المنطقه والوادي جول. جول الثاني، عبد الكبير الوادي يصنع ويسجل، صنع الهدف الاول ويسجل بنفسه الهدف الثاني بكره من قلب منطقه الجزاء ومن ناحيه الشمال، لكن لا يخطئ الكبير كبير، الكبير كبير.